آل پاکستان بنبھان برادری، اے پی بی، ہک یونیک ناں ہے۔ بنبھان برادری ہر جاہ تے پئی ہے، ہر جاہ، ہر علاقے اچ لوگ پئن تھے، لیکن اے ہک یونیک ناں ہے۔ تساں کہیں سائٹ دے اتے، کہیں نیٹ دے کہیں سائٹ دے اتے، کہیں فورم دے اتے، یوٹیوب تے، کتھائیں وی تساں سرچ کر گھنسو، بنبھان ہک یونیک ناں ہے جیڑھا کتھائیں وی کوئی نی استعمال تھیا۔ تے ایں حوالے دے نال ساݙی ہݨ جیڑھی برادری وجود اچ آئی ہے، برادری بݨائی ڳئی ہے، تے انہیں ارکان ساݙے اپݨے بھرا ہن، ساݙے اپݨے چوٹھی کولوں انہیں کوں اساں چݨیے سے، سارا کجھ کیتے سے۔ تے ایں حوالے نال تنقید تاں ساݙی بݨدی نہیں۔ تے ݙوجھی ڳالھ، تنقید کون کریندن؟ کیونکہ ہر معاشرے دے اندر، ہر علاقے دے وچ کجھ لوگ نیگیٹو لازمی ہوندن، ہر ایکشن the re action ہوندے۔ آل پاکستان بنبھان برادری دے سارے جیڑھے وݙے ممبر ہن، لیڈر ہن، انہیں کوں میں ہک اے ڳالھ کرینداں جو او میݙے کولوں وݙے ہن، سارے میݙے بزرگ ہن۔ میں انہیں کوں کوئی ڳالھ، انہیں کوں کوئی شیشہ نہیں ݙکھاوݨ چاہندا، نہ ہی انہیں دی دل آزاری کرݨ چاہنداں۔ میݙا اڄ the target صرف نکتہ چینی آلے لوگ ہن۔ ہو سڳدے انہیں چوں کوئی لوگ میݙی سوچ دے، میݙی ہر ڳالھ دے اتے اختلاف کرن، لیکن انہیں دا حق ہے، کیونکہ انہیں دی عادت بݨ چکی ہے۔ انہیں اختلاف کرݨے، انہیں کوں ٻیا کجھ لبھدا تاں ہے نا، بھئی اختلاف ہی کرݨے۔ اس واسطے سب توں پہلے جیڑھے آل پاکستان بنبھان برادری اے بݨائی ڳئی ہے، تے مشتاق احمد رحیمی میݙے وݙے بھرا ہن، میݙے کزن ہن، انہیں میکوں ایں بارے ݙسائے۔ سب توں پہلے جیڑھا وی نواں بندہ کوئی نویں چیز ݙیکھسی، پہلے اوندے نیگیٹو افیکٹ ڳولیسی جو ایندا نقصان کیا ہے۔ ٹھیک ہے، نقصان دے حوالے نال اگر ڳالھ کیتی ونڄے تاں آل پاکستان بنبھان برادری اے پورے ملک وچ پھیلی ہوئی ہے، تے ایندے وچ چنڳے تے ہلکے لوگ ہوندے رہندن۔ چنڳے تے ہلکے لوگاں دا مراد اے ہے جو نکتہ چینی کرݨ آلے لوگ تے انہاں کوں سمجھاوݨ آلے۔ تے اڄ پہلی پہلی ڳالھ جیڑھی میں غور کریساں، او اے ہے کہ گروپ دے وچ ہک اینجھا بندہ جیکوں گھر دے وچ وی عزت نہ ہوسی، یا کہیں معاشرے دے وچ یا کتھائیں او اٹھݨ ٻہݨ دے لائق نہ ہوسی، اوکوں اے ڳالھ او آسی جو میں کہیں طریقے گروپ دے وچ سنڄاݨیا ونڄاں، میݙے نال کوئی گفتگو تاں کرے۔ او کوئی پازیٹو نہیں ڳولیندا رہندا، او ہمیشہ اینجھی ڳالھ کریسی، یونیک ڳالھ۔ او جیویں گروپ وچ ہݨ ساݙے وچ، میں انہاں دا ناں نہیں گھنݨ چاہندا، انہیں گروپ دے وچ آکھے جو اڄ تک فلاحی کم کیا تھئے؟ فلاحی کم دے اگر تہاکوں فلاحی کم نظر آندا پئے، تہاکوں اپݨا فرض نظر آئے؟ تساں کیا کیتے؟ سب توں پہلے اپݨا فرض ہوندا رہندے، کوئی چیز کوں ݙیکھݨ، سمجھݨ نال ہر ڳالھ کوں پہلے پہلے تساں، میں جیڑھلے پہلے پہلے برادری دے وچ، گروپ دے وچ آیا، میݙی سمجھ وچ کجھ نہیں آندا کہ کیا تھیندا پئے، کیا پروگرام ہن، کیا بیٹھکاں ہن۔ میں وی ہک مذاق سمجھمی، لیکن میݙا حق بݨدا ہے میں کوئی تنقید کراں، کوئی لڑ ماراں ہا۔ لیکن میں ایہا کیتے جو میں ہر بندے دی ڳالھ دے اتے غور کریندا رہ ڳیاں۔ جیڑھلے میکوں وݙے وݙے لیڈریں دے بارے پتہ لڳے، انہیں دے میں ڳالھیں سݨیمی، انہیں دے ولا پروگرام وچ جیڑھلے مشتاق بھائی ہوݨی حاضری ونڄ ݙتی ہے، انہیں میکوں سارا آن حال ݙتے۔ میں خود چاہندا ہمی کہ میں، کیونکہ اتھاں کراچی ہونا، زیادہ ٹائم میں نمی آ سڳدا۔ میں جیڑھلے انہیں تے غور کیتے می تاں میکوں وݙی پسند آئی ہے اے ڳالھ کہ آل پاکستان بنبھان برادری ہک غیر سیاسی تنظیم بݨیندے پئے ہیں۔ ایندے وچ ہر نچلے طبقے دی آواز کوں اتوں تے پہنچایا ویسی تے اوندے فلاحی مدد کیتی ویسی۔ فلاحی مطلب اے نہیں جو تہاݙا اساں ایزی لوڈ کرا ݙیوں یا تہاکوں اساں کوئی انٹرنیٹ the package کرا ݙیوں۔ فلاحی کم اے ہوندے، تساں جیڑھلے ہک فنڈ جمع کریسو، تعاون کریسو، پچھے ہک جاہ دے اتے ونڄ کے اساں کوئی ایہو کریسوں، کیونکہ اساں اوں پوزیشن تے ہوسوں۔ ایں ٹائم تساں کیا، اساں پوزیشن تے ہیسے؟ میکوں اے ݙساؤ، جݙاں دا اساں برادری بݨائی سے، فنڈ دے وچ کہیں 1000 روپیہ جمع کرائے؟ کہیں کرایا؟ کہیں نہیں کرایا۔ کیوں؟ ولا فلاحی کم کتھوں تھیون؟ بندے جیبوں ݙیون۔ جیڑھے لیڈر ہن، او کوئی وݙے ایہو کونی۔ ساریاں کوں اپݨی عزت دے، اپݨے احترام دے لیول they اتے انہاں کوں عزت ݙتی ڳئی ہے، انہاں کوں ایں پوزیشن تے پہنچایا ڳیا ہے۔ تساں ہک دفعہ اپݨے لیڈر نال الاؤ تاں سہی، انہیں نال تعلقات قائم تاں کر کے ݙیکھو، انہیں نال پرسنل اتے ونڄ کے گفتگو تاں کرو، تہاکوں انہیں دا موٹو سمجھ آوے۔ ایویں نہیں سمجھ آوݨا۔ توں نکتہ چینی کرݨ نال کجھ وی نہیں تھیندا میݙے بھراوو، کجھ وی نہیں تھیندا۔ اگر تساں بہترین کم کرݨ چاہوے، ہݨ میں اپݨی ڳالھ تہاکوں ݙساواں، میں جیلے ݙٹھے میکوں نہیں سمجھ آندی پئی، میکوں نہ کوئی سنڄاݨدے نہ ڄاݨدے۔ میݙی جیڑھی، میں اپݨے ذہن دے مطابق ڳالھ کریندا پیاں، میری ڳالھ تے تساں اختلاف کر سڳدے وے، تہاکوں پوری اجازت ہے، تساں میرے پرسنل تے آ کولو میرے نال جھیڑا لا سڳدے وے، تساں ہر ڳالھ میرے کولو تحقیق وی کر سڳدے وے، میرے اتے، مطلب تساں جیڑھی ڳالھ کرݨ چاہو کر سڳدے وے، تہاکوں کھلی اجازت ہے، کیونکہ میں کوئی وݙا پڑھیا لکھا یا مفسر تاں ہاں نا، تے نہ میں ایں برادری دے بارے کوئی میکوں زیادہ پتہ ہے، لیکن جیلے میں ݙٹھے میں برادری دے وچ میں کر کیا سڳداں۔ برادری تاں ہک بݨ ڳئی ہے، اوندے لیڈر we چݨے جا چکے ہن، سارا کجھ تھی ڳئے، پروگرام وی تھیندے پن، فلاحی کم جیلے تھیندے پن۔ اگر فلاحی کم جب تک تھیندن، اوتے تک میں کیا کر سڳداں جو میں ہک اینجھا کم کراں جیندی وجہ کولوں برادری وچ میکوں سنڄاتا ونڄے۔ ہر بندے دی اے سوچ ہونی چاہیدی ہے۔ میں جیلے ݙٹھے برادری ٻہوں اچھے طریقے نال محبتاں ونڈیندی پئی ہے، لوگ آندے پئن، ویندے پئن، وچ ہلکے چنڳے لوگ، سارا ہر کہیں نال ملاقات تھیندی پئی ہے، ہر جا تے پروگرام وی اٹینڈ تھیندے پئن، لیکن اے ڳالھ کہیں نہیں سوچی کہ اساں کیا کر سڳدے ہیں برادری واسطے۔ میں تاں ہݨ اے سوچیمی، میں اپݨے چینل ہن میݙے، میں یوٹیوب دے اتے کافی سارا میرا ورک ہوندے، میں اوں جا تے ہر فورم دے اتے انشاءاللہ برادری دی آواز پچیساں، میݙی اے ذمہ واری ہے۔ اور جݙاں دی میں اے ذمہ واری سنبھالی می تے میکوں ایویں لڳدے جو میں برادری دا لیڈر ہاں۔ تساں جیلے کوئی اپݨا فرض ادا کریسو، تہاکوں پچھے برادری سمجھ آسی، اپݨی تنظیم دے بارے وی سمجھ آسی، تے تہاکوں سارا کوئی شیشہ تھی ویسی۔ کیونکہ کوئی کہیں دا رزق نہیں کھا سڳدا تے نہ ہی کوئی کجھ کر سڳدے۔ تساں اگر اپݨی برادری نال کوئی چنڳائی کرݨ چاہندے وے تاں اے سوچو جو تساں برادری واسطے کیا کر سڳدے وے۔ برادری دی ایندے اتے میں ہر طرح دی پوسٹنگ دا کم کریساں، ایڈیٹنگ دا کم کریساں، جتھاں وی ہوسی برادری دا پروگرام ہوسی، اوں پروگرام کوں ہائی لیول they اتے پچیساں۔ میں اپݨا اے فرض سمجھینداں۔ اور اپݨے وݙے بزرگ جیڑھے میݙے ہن، لیڈر ہن، ساریاں کوں میں بالکل عزت نال ݙیہداں، لیکن انہیں کوں میں کوئی نصیحت تاں نہ کر سڳدا، کیونکہ میں انہیں کولوں ایں لیول تے کونی می جو میں انہیں کوں کوئی ڳالھ کراں۔ لیکن ہک ڳالھ جیڑھی میݙے ذہن وچ ہے، اوندا تساں اختلاف وی کر سڳدے وے کہ گروپ دے وچ اگر کوئی نواں بندہ، کوئی کم عمر، کم عقل آکھ ݙیو، تے اوندے اتے لیڈریں دا بحث کرݨ نہیں بݨدا۔ میݙے اندازے مطابق اگر او وچ کوئی تنقید کیتی پئے، اوکوں فوراً ڈیلیٹ کرو، ریموو کرو۔ اے میݙا مطالبہ ہے۔ اوندے ریموو کرݨ نال اے تھیندے، کیونکہ برادری کوئی ایہو 57 بندے تے نہیں، 257 بندے گروپ وچ ہن، صرف ایہے بندے تے نہیں، ٻئے وی تے ہن۔ تساں کوشش کرو ایں گروپ دے وچ چنڳے بندے ایڈ کرو جیڑھا نکتہ چینی نہ کرن۔ نکتہ چینی کرݨ والے بندے گروپ وچ نہ ہوون، کیونکہ اگر او گروپ دے ٻاہروں ہوسن وی انہیں نکتہ چینی کرݨی ہے، گروپ دے اندر ہوسن وی انہیں ایہو کرݨے، کیونکہ گروپ دا ماحول تاں خراب نہ تھیوے۔ گروپ دے وچ کوئی نواں منصوبہ بݨدا پیا ہوسی، انہیں وچ خچ مارݨی ہے، انہیں ہر ڳالھ کرݨی ہے۔ ہݨ جݙاں وی اساں چندے دی یا فنڈ دی کوئی ڳالھ کرݨے ہیں، ایہا ڳالھ سامݨے آندی ہے کہ فلاحی کم اڄ تک کیا تھئے، کیا تھئے؟ ولا ݙوجھی ڳالھ اے ہے جو عوام بکھ کولوں ترٹی پئی ہے، بکھ پچھے تہذیب دے آداب سارا کجھ بھلا ݙیندی رہندی ہے۔ تے مہربانی کرو، نکتہ چینی کولوں باز آؤ، باز آؤ، نکتہ چینی نہ کرو، مہربانی کرو۔ اگر سپورٹ نہیں وے کر سڳدے تاں کم از کم تردید وی نہ کرو، نہ کرو ایویں۔ اگر برادری دی تساں کوئی تھوڑی جہی we help کرݨ چاہندے وے تاں اپݨا فرض سنڄاݨو کہ اساں برادری کوں ایں چیز دی کیا ضرورت ہے جو ایں ٹائم میں کیا کر سڳداں۔ کوئی اپݨے علاقے دے وچ چندہ کہیں جمع کیتے جو آکھے چا یار اساں برادری دی نویں فاؤنڈیشن بݨیندے پئے، فلانی جاہ تے کم کراوݨے۔ جیلے فنڈ جمع تھیسی، خزانچی خود ݙسا ݙیسی جو بھئی اتنا فنڈ ہے، ایں رقم دے نال کوئی اینجھا کم تھی سڳدے فلاحی، کیڑھی جاہ تے کرایا ونڄے۔ تے ظاہر ہے جیلے پیسہ ہوسی تاں کم وی تھیسی، کیونکہ ہر چیز تاں تھیندی پیسے دے اتے۔ ولا فلاحی کم کیا تھیسی؟ کتھائیں قبرستان ہی نلکا لوایا ویسی یا ایمبولینس دی سہولت، کیونکہ اے کوئی چھوٹی فاؤنڈیشن نہیں۔ آل پاکستان بنبھان برادری کوئی چھوٹی فاؤنڈیشن نہیں۔ انشاءاللہ تعالیٰ ایندے جیڑھے میں خواب ݙٹھے وی نا، شاید میری کوئی آوے میرے نال ٻاہوے، میں اوکوں اپݨی سوچ ݙساواں۔ میں ایں موضوع دے اتے گھنٹے گھنٹے ڳالھ کر سڳداں، لیکن اڄ دا میݙی مین پوائنٹ جیڑھی ہے، مین ڳالھ اے ہے کہ لیڈر کہیں ݙوجھے گروپ وچ ممبریں نال بحث نہ کرن۔ کیونکہ میں ݙٹھے می ہک بندہ تنقید کریندا پئے، اوکوں سمجھاوݨ واسطے سارے آ ویندن۔ سمجھینے سمجھینے آپس وچ ہک ٻئے دی ڳالھ تے اختلاف۔ ولا اوں بندے تے کیا گزردی ہوسی جیکوں تساں سمجھیندے پئے ہو؟ کیونکہ کوئی وی جیڑھا نا مکمل کائنی ہوندا، ہر بندے چ کوئی نہ کوئی خامی ہوندی ہے۔ تے ایں حوالے نال اگر ݙٹھا ونڄے تاں ہر بندہ اپݨا فرض سنڄاݨے کہ میں کیا کر سڳداں۔ جیڑھے عہدیدار ہن، او اپݨے حد تک ٹھیک ہن، اپݨی ڳالھ سوچن۔ جیڑھے نویں ہن، جیڑھا اڄ کل تاں ہر بندہ کوئی نہ کوئی کم وچ ہے، اوں کم دے وچ اپݨی برادری دا ناں روشن کرے، اوں حوالے دے اتے، اوں فورم دے اتے، پلیٹ فارم دے اتے برادری دا ناں استعمال کرے، برادری نال تعلق قائم کرے۔ ہݨ جتھاں وی پروگرام تھیندے پن، سارے محبتاں ونڈاؤ، کٹھے تھیو، ولا فنڈنگ دے بارے ڳالھ کرو۔ فنڈ جتنا جلدی جمع تھی سڳسی، ہک کم جیلے تہاݙا پہلا سٹارٹ تھیا ڳیا، پچھے سارے دے اڳوں تھی ویسی شیشہ۔ تے جیویں ہک ملازم ہئی کہیں بندے دا، تے او ہر حوالے نال بس کم نال کم رکھدا ہئی، کہیں نال اوندی کوئی ایہا نہیں ہوندی۔ تے مالک جیڑھا نا اوندے نال بالکل خوش ہئی، اوں ہک مہینے اوندی تنخواہ ودھا ݙتی ہے۔ اوندی تنخواہ ودھاوݨ نال اوندی صحت تے کوئی اثر نہیں پیا، مہینہ گزر ڳیا۔ تے اڳلے مہینے پچھوں اوں آکھیا، یار، اے تاں ٻہوں بے شکرا بندہ ہے، ایں میکوں thank you تک وی نہیں آن کے آکھیا جو میں ایندی تنخواہ ودھائی می۔ اوں ولا کیا کیتے؟ اوں اڳلے مہینے اوندی ولا تنخواہ گھٹا ݙتی ہے۔ اوندی تنخواہ گھٹاوݨ نال وی اوندے تے کوئی اثر نہیں پیا۔ او اونویں جیویں کم نال لگاؤ اوندا پہلے ہئی، کریندا رہ ڳئے، او اپݨے کم نال بالکل کم نال کم رکھی پئے۔ تے اوں پچھے کیا سوچے؟ اوں آکھے، اینکوں بلایا ونڄے، اینکے پچھا ونڄے۔ اوں آکھے، بھراوا، تیݙی میں تنخواہ ودھائی ہے وی تیکوں کوئی فرق نہیں پوندا، گھٹاؤ وی تیکوں کوئی فرق نہیں پوندا۔ یا تیݙے اتنے اخراجات کونی، یا توں آزاد امیدوار ہیں، تیݙی کوئی ذمہ واریاں کونی، کیا مسئلہ ہے؟ اوں آکھے، سئیں، رزق ݙیندے رازق۔ جیلے تساں ودھائی ہئی، اوں ویلے میݙا پتر ڄمیا ہئی، میں سمجھے جو اپݨا رزق گھن کے آئے۔ جیلے تساں گھٹائی ہے، میݙی والدہ صاحبہ وفات پا ڳئن، میں ایہو سوچے جو او ڳئن تے اپݨا رزق نال گھن کے ڳئن۔ تو میں ہر حال وچ اوندا شکر گزار ہاں جئیں رزق ݙتے، تیں اپݨے آپ کوں رازق سمجھ گھدا۔ بس ہاں۔ ایں واسطے ہر بندہ اپݨے لحاظ نال صحیح ہوندا رہندے، لیکن نکتہ چینی نہ کرے، کہیں دی ٹانگ نہ اڑاوے۔ اگر کہیں کوں ہتھ نہیں ملا سڳدا تاں خچ نہ مارے۔ مینوں سچ آکھݨ دی عادت ہے، میں سچ نوں سچ ہی آکھاں گا۔ ساݙے ویریاں اڄ جیڑھی خچ پائی ہے، ایں خچ نوں خچ ہی آکھاں گا۔ والسلام۔